نوں ملکی حال۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون ءُ سندھ ءِ صوبائی کمک کارمستر انجینئر حمید بلوچ ءَ پارٹی کارگس ءِ دیما پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ تربت ءَ گرماگ ءِ ماہ سک گرم بیت، سینٹی گریڈ 52 داں سر بیت۔ ہمک سال گرماگ ءِ ماہ ءَ کیسکو آفیسر تربت ءَ دراج ءُ بیجاریں لوڈ شیڈنگ ءِ جار جننت ءُ مہلوک ءَ جنجالانی تہا دور دیاں۔ وہدے مہلوک پر ایمنی ءَ زہرشانی کناں گڑا آہانی ہلاپ ءَ ایف I R king بیت۔ گوستگیں روچ ءَ ہما سیاسی ءُ چاگردی مہلوک مردماں زہرشانی درشان کتگ۔ انتظامیہ ءَ آپسر ءِ سیاسی ءُ چاگردی مردمانی ہلاپ ءَ ایف I R درج کتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ انتظامیہ ءِ پشت پناہی بی این پی عوامی کنگ ءَ انت۔ نیشنل پارٹی اے عمل ءَ ایر جنت۔ مئے لوٹ ہمیش انت کہ کمشنر مکران، ڈپٹی کمشنر کیچ ءُ ایکسین کیسکو ءَ چہ تربت ءَ ٹرانسفر کنگ بہ بیت۔ اے درگت ءَ صوبائی سرکار ہم ذمہ واری ءَ پورا بہ کنت۔